Cela va bientôt faire 6 années pleines que nous venons tous les dimanches à 20 h et tous les vendredis à 14 h 30 présenter devant vous des recettes proposées par des professionnels ou par des amateurs éclairés de cuisine. S'il plaît à Dieu, bientôt 300 émissions, plus de 450 recettes et plus de 200 invités. Il est évident qu'il y a des émissions que vous avez aimées plus que d'autres, des recettes qui vous ont inspiré plus que d'autres et des invités qui vous ont marqué plus que d'autres. قلت في وصفة طريفة قربي عندي إلا سمحتي في وصفة طريفة غادي نكتشفوها جميع وهاد الوصفة هذه النعيمة قلتي لي الأصل ديالها منين؟ من اليونان. من اليونان. فين تعلمتيها؟ تعلمتها في ليبيا. في ليبيا. وشي صديقة ديالك؟ شي صديقة ديالي كانت في اليونان. اييه. وهي اللي وراتني هذه الوصفة. هكذاك. قلتي لي كذلك أن هذه الوصفة هذه يمكن لها تحضر ب3 أنواع من اللحم. يمكن لها تحضر بالمخ. اييه. او بالكفته. اييه. او اللحم تقطعيه في الدار زعما عادي. مقطع طريفات مفروم. طيب ولكن حنا لك ربة بيت واخا عندي اليقين ان الناس ما نساو شيء بانك ربة بيت وكذلك معده بالطلب يعني كيطلبوا منك الناس اذا كانت عندهم حفلات او اعراس باش انك تقترحي عليهم وصفات وتحضري المدعوين ديالهم غير اما حلويات ام وصفات ديال وجبات رئيسيه ياك لا لا. طيب فنج ديال الكبده والاسبيناخ. طيب اشنو خاصنا باش نحضروا هاد الاشياء هاد الوصفه هذه بالنسبه لشحال ديال الناس بالنسبه مثلا ستة ديال الناس 6 ديال الناس بين 4 و 6 ياكلوا فيها بين 4 ولا 6 ديال الناس ياكلوا فيها يعني على حسب الشهيه ديالهم. طيب اذا نبداو اولا بالكبده الا سمحتي شحال خصنا ديال الكبده؟ خصنا 150 غرام د الكبده 150 غرام د الكبده دونك pour faire cette recette entre 4 à 6 personnes cela dépend des appétits bien sûr. Vous avez besoin est-ce que les crayons et le papier est prêt الورقات والقلومه موجودين على بركه الله. اذا نبداو ناخذوا العناصر الى سمحتوا. حاجتكم 150 غرام ديال الكبده دونك 150 غرام دو فوا واش اخر ربطه صغيره ديال لي زيبينار une botte d'épinards une petite botte d'épinards الخس ربطها une tête de laitue 4 البيضات 4 œufs 6 المعالق د الحليب معلقه كبار معلقه 6 cuillères à soupe de lait 3 المعالق قونص ديال الطحين 3 cuillères à soupe et demie de farine بصله صغيره مشلضه un petit oignon haché finement مطيشه وحده محكوكه une tomate râpée واش بالقشره ديالها لا يعني غير تنحكوها والقشره كنسيبوها ولكن كنحكوها بالبذور ديالها بالزريعه ديالها دونك une tomate non pelée donc une tomate que vous râpez bien sûr vous avez la pelure qui reste la peau qui reste dans la main vous la jetez. صبروا معدنوس ربطه صغيره coriandre et persil un petit bouquet haché معلقه كبيره ديال مطيش ديال الحك une cuillère à soupe de concentré de tomate معلقه صغيره ديال الخميره une cuillère à café de levure boulangère الخميره ديال الخبز ديال الخبز ديال الدار. اش اخر التوابل الان نمروا للتوابل الملحه معلقه صغيره سل الكمون معلقه صغيره une cuillère à café de cumin التحميره معلقه كبيره une cuillère à soupe de piment doux معلقه كبيره ديال فلفله حاره فلفله حاره السودانيه معلقه كبيره une cuillère à soupe également de piment fort bien sûr vous adaptez selon le goût et surtout si la recette est destinée aux enfants vous savez que خاصها تكون حاره شويه خاصها تكون حاره شويه باش تكون على طيب الحراره ولكن بالنسبه للدراري يمكن ما نقدروش شي بزاف من الحراره على اي حنا غادي نحضروها للكبار والناس اللي عندهم الصغيورين وبغاو يحضروها ياخذوا الاحتياط من الفلفل الحار. واش اخر قلنا الابزار معلقه صغيره une cuillère à café de poivre الثومه شحال تقريبا 6 ولا 8 ديال الكوز يعني بحال راس ديال الثومه تقريبا une tête d'ail سكينجبير نص معلقه صغيره une demi cuillère à café de gingembre. الزيت شحال غادي نحتاجو؟ الزيت حسب اللي غنخليو على حسب القلي. ننطلقوا هذا الاناء هذا كيهز تقريبا لتر اذا ننطلقوا من القاعده ديال اللتر ديال الزيت زيت عاديه زيت المائده et à peu près 1 litre en fonction bien sûr de la friture et puisque ce sont des beignets n'est-ce pas et à peu près 1 litre d'huile de table.
جو كخوا كو نوز تو سيتي ذكرنا كل صافي. شيء نعيمه على بركه الله. هي بسم الله نشرعوا في العمل. شنو هي اول عمليه؟ غادي ناخذ الكبده، تفضل. غادي نديروا لها شويه د العطور، اييه هكاك ما كتقطعش. نخليها هكا اييه حتى نقليها عاد نقطعها. تقطع تجي سهل. تفضل. خصك معلقه. ناخذ الموس، اييه هذا واخا نحل هذه شويه عريضه. تفضل. Donc on va faire une sorte. باش تدخل ليها شويه د العطريه. Yeah. Donc on va faire une sorte de marinade pour le foie. Là notre ami Naïma le découpe en lamelles sur le long afin que les épices qu'elle va mettre dans ce foie pénètrent et imprègnent bien l'intérieur de la chair. قولي لي نعيمه ويحطك ناخذ غير معلقه صغيره ديال قزبر معدنوس. Une cuillère à café تفضلي. Une cuillère à café de coriandre et persil haché. شويه د الملح، Sel. الابزار، الكمون هذاك. كمون. ما كاين مشكل. Cumin. Un peu de cumin. Un peu de poivre. Donc ça fait à peu près une tête de cuillère à café de cumin et une tête de cuillère à café de poivre. ثومه. تفضل. جوج ديال الفصوص. جوج ديال الفصوص. اييه. 2 gousses d'ail écrasées. Et on mélange. On essaye bien sûr de faire prendre au foie tous ces ingrédients. نخليوها واحد شويه. كنشرملوها. نهرسوا البيض بيضه بيضه اذا سمحتي. طيب ناخذوا الحليب 6 المعالق. Aux œufs, on ajoute les 6 cuillères à soupe de lait. ناخذ الخميره. معلقه صغيره ونص. Une cuillère à café et demi de levure boulangère. نخلطوها. تفضل. ناخذوا الملح. تفضل. Alors, à cela, on ajoute sel, كمون. cumin, à peu près une demi. ناخذ معلقه كبيره تفضل. ديال الفلفله الحمراء. الفلفل الحمراء. Une cuillère à café, pardon, de cumin et une cuillère à soupe معلقه الفلفل الحاره مع de راس. piment doux, la même quantité de piment fort. الابزار معلقه صغيره. Attention les papilles gustatives, du poivre en plus. Ça va être bien relevé tout cela. كنجبر. Donc une cuillère à café de poivre et une demi-cuillère à café de gingembre. ناخذوا الطحين. ناخذ 3 ديال المعالق ونص. ياك سي صح؟ معلقه شويه صغيره وندير كثر. هكاك. 2 ندير 4. دير 4. ندير 4 حيت المعلقه صغيره شويه. معلقه صغيره شويه. تفضل. Donc là on a mis à peu près 5 cuillères à soupe. Nos cuillères à soupe ne sont pas très grandes au goût de notre invité. Donc on rectifie là. On a dit au départ 3 cuillères et demie. Là on en a utilisé
à peu près 5 bien pleines. نخلي واحد شويه نخليو باش الخميره دير المفعول ديالها. طيب donc on laisse lever un petit moment. نخليوه ناخدو مطيشه. Alors la tomate râpée dans un récipient. صبر. Le reste de coriandre persil. Une cuillère à soupe de concentré de tomate. ملعقة كبيرة من مركز البندورة أو الطماطم أو المطيشة. كاملة. L'oignon haché. شكرا. Et on mélange tout cela. غير شويه دير الخميره تطلق فاش في هذاك الطحين والبيض. اييه. ونزيدوا عليه ونضيفوا ليه هذا الخليط هذا. نضيفوا ليه هذا الخليط هكذاك. اذا كنتسناو هذا يخمر شويه. دابا غناخذوا الكبده نقليوها. اييه. Donc à peu près une cuillère à soupe d'huile dans une poêle anti-adhérente. معلقه كبيره ديال الزيت في مقلاة اللي ما كتلصقش. ترميو الكبده. اييه. الكبده كنعرفوها كتقلى بسرعه. كفاك؟ بارك عليها. اذا نطفيو. الان الماء راه غلا. اذا سمحتي دوزي ليا الاسبيناخ باش نوضعو في الماء. شكرا. اذا قلنا 2 دقائق. انا غادي نرد البال للساعه. الطروفه ديال الكبده من بعد ما كنكونوا قليناها نص طياب كناخذوا الاحتياط بالطبع باش ما تحرق شيء، باش ما نحرقوش يدينا. سخونه. اييه بالطبع. وكنقطعوا طريفات صغار جدا. المكان ديال العمل بالطبع منظف مغسول. بطبيعة الحال. مغسول بالماء والصابون وممسوح بماء جبيل. 2 دقائق بالضبط ها هي كملات. نصفيو عليه. نصفيوها ناعمه. نصفيو بالماء. طيب. كون كنا مثلا غادي نستعملوه في شي حاجه اللي خص اللون الاخضر ديالو يبقى محافظ عليه، خصنا ندوزوه في الماء بارد ياك. Donc les épinards là on va les incorporer, donc on n'a pas besoin de veiller à ce qu'ils conservent leur belle couleur verte, sinon on les aurait refroidis à l'eau pour garder cette couleur. Et voilà, le foie est prêt. شنو غادي نديرو دابا نعيمه؟ هاد الكبده غنخلطوها مع هاد القامه. مع هذاك الخليط مع القامه. تفضل. اييه. طيب. نضيفو على الخليط اللي درنا. اييه.
غادي نزيدو عليه الثومه. اييه، اذا الاسبينه خزتيه لذاك الخليط. هذا الخليط اللي درنا. تفضل. نزيدو الثومه. يمكن تحتاجي نضيف لك شويه مكان العمل. واخا. نزولوا الماء ديال الاسبينه باش تقدري تشتغلي على راحتك. Voilà, donc le reste des gousses d'ail est ajouté au mélange avec les épinards. عندك هنايا فين خلطو. تفضل. نزيدو عليه الكبده. كنعاود نخلطو. Voilà, donc à tout cela, on a ajouté les petits morceaux de foie. ناخدو الخليط. الخليط تفضل. غادي نزيدو عليه هادشي. Et on prend le premier mélange, là pareil, donc avec la farine, les œufs, etc., auquel on rajoute tout cela. بارك. إذا تقريبا ما كاملش حتى نص لتر، تقريبا ثلث ديال لتر، جوج كيسان ديال اتاي ديال الزيت. دونك ابو بري 2 فيغاتي دويل دو تابل. كنتسناوها تسخن مزيان. ناخد. تفضل. الزيت كنظن انها بدات كتسخن، نجربوها بورقه ديال. طيب سخنات، تفضلي. إذا كنقليو وحده بوحده. وحده بوحده. هكذاك. Et après, tout simplement, on fait frire. ممكن الا بغينا نزيدو وحده. هي ملي هذه قبضت راسها. ملي هذه قبضت جمعت راسها نزيدو وحده اخرى. نزيدو وحده اخرى. طيب. هذه كنظن الان نقدروا نقلبوها على بركه الله. نزل من تحت. ايه داكشي اللي غندير. دغيا تطيب من الفوق. دغيا تطيب. اييه. ومن بعد اعطيني الاناء اذا سمحتي يا لاله. كنوضعوها فوق الورق النشاف او ورق اللي كيشرب. هذه طابت لا نعيمه ياك. بركه. بركه عليها على بركه الله. وهكذا دواليك الى النهايه ياك. وكنوضعوا في اناء التقديم، كنوضعوا مع شلاضه مع الخس. طيب لاله نعيمه، عندي اليقين ان هاد الوصفه هذه ملي كتحضريها في بيتك الدراري كيكونوا مسرورين. حتى الكبار. حتى الكبار. حتى الكبار. حتى هي حتى هما كتعجبهم بلا شك. واش يمكننا نقدموا هذه الوصفه هذه مثلا
في مقدمة الطعام وفي نفس الوقت أو نقدموها كوجبة رئيسية؟ لا، نقدموها مع ماكله، او اللي بغيتي نديرو مثلا شليضات معها او شي حاجه هكذاك. الا بغينا مثلا نقدموها كوجبه رئيسيه، من الاحسن ما يكونش حاجه دوز حداها. واخا تكون مثلا الطاجين ديال الخضره بوحديه طيب مريقه وشويه ديال الخبز ويقضي الانسان. على اي وصفه جميله وبلا شك لذيذه، والثمن ديالها بالنسبه ما بين 4 و 6 ديال الناس 25 درهم بالضبط. اذا وصفه اللي يمكننا نقولوا عليها انها اقتصاديه. 25 درهم. بقي ان اشير الى ان الكبد اللي استعملنا اليوم مزيان مثلا يقدموا الانسان، يعطيه الانسان لوليداته، لانه غني بالفوسفور، غني بالكبريت، غني بالبوتاسيوم، غني بالصوديوم، وغني كذلك بالحديد. الكبد كما كان النوع ديالو غني بالفيتامين A والفيتامين س ومركب فيتامين باء والفيتامين باء 12 B12. إذن مفيد بالنسبة للصغار ولا للكبار. Cette recette, madame, monsieur, peut se servir de foie. Il me reste à préciser que le foie est riche en phosphore, en soufre, en potassium, en sodium et en oligo-éléments, dont le fer. Il est également riche en vitamine A, en vitamine C, en complexe B et en vitamine B12. Donc vous avez tout intérêt, bien sûr, à le servir aussi bien aux petits et aux grands. J'espère, madame, monsieur, que cette recette vous a plu, que vous aurez envie de la préparer chez vous. En votre nom, merci à Naïma Akkar. عزيزاتي أعزائي، باسمكم شكرا للأخت نعيمة